وڏيرن سان نه ڦٽايو. اسان جا واٺا توهان جون ٽنگون ڀڃي ڇڏيندا. توهان جي وٺن ۾ جي ٿورڙي به غيرت هوندي نه، توهان کي ڇڏي اچي اسان سان گڏ ڌرڻي ۾ ويهندا. جن ڪتن کي اسان سڄي زندگي پاليندا آيا آهيون، اهي هينئر ته وڙهندا. رهي ڳالهه غيرت جي، غلامن ۾ غيرت، ڀلي ۽ سنڌڙي. هن بک ۽ بدحاليء سنڌين کي غلاميء تي مجبور ڪيو. سنڌين کي ته هاڻ خبر پئي آهي ته هو ڪيترا امير آهن. ڀلي امير آهن سنڌي. هنن کي فيڪٽرين ۾ ڪمائڻ لاء جڳهه ڪانه ملندي آهي ۽ وري امير آهن سنڌي. اها ته ناجائزي توهان ڪئي آهي نه وڏيري. رشوتون کائي اسان غريبن کي ذليل ڪري ڇڏيو. توهان کي ڪنٽرول ڪرڻ جو اهو ئي طريقي ڪار آهي. جيڪڏهن توهان مان هٿ ڪڍنداسين ته توهان اسان وڏيرن جو جيئڻ جنجال ڪري ڇڏيندو. وڏيري غيرت اٿئي ته ولي ڌرڻي ۾ ويهه. هي سنڌوء جو پاڻي سڄي سنڌ جي ضرورت آهي. اسان ته منرل واٽر واري بوتلن مان گذارو ڪري وينداسين. اهو پاڻي ته توهان غريبن جي ضرورت آهي. جي عقل هجي ها ته سنڌ جي هيء حالت نه ٿئي ها.